ले बाल ولی هغه پیله بالی ولی څنګه کنه پیر به شاجی ودریږي نو بال شابه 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 رننګ شابه رننګ رننګ چوکا ہو گیا چوکا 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 شابه گڈ سکس شابا چوکا دا چوکا گوڈ سیکس یار چھے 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 گوڈ ساٹ چھے پیلنگ گوڈ سیکس یار داسے ایسے سٹرائک ریٹ ایسے بڑھاؤ نا یار رننگ رننگ نیمار ابھی شروع ہوا ہے داسے Zara running, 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 running. Yeah. How about? No, that way. شاباش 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 رننگ چوکا ہو گیا چوکا داسے یو داسے شابا رننگ رننگ چوکا ہو جائے گا چوکا گوڈ شاٹ شابا شابا گوڈ سیکس چھے یہ چیز داسے یہ چیز داسے مکہ ہوا یار شابا چوکا ہو گیا چوکا کور یہ چیز گوڈ سیکس چھے شابا گوڈ سیکس پٹھان ٹائیگرز نے 15 اوورز میں دیا ہے باچا خان کلب کو 220 رنز کا ٹارگٹ سٹارٹ اپ دی وائڈ کیچ شابا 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 خالد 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 زما سرولا چار دے چار کیچ او بچ گیا یار کیچ بالا سوما بس چرت کئی سکے یار کما سا پیڑا دا Get!
Pathan Tigers win by 13 runs.